سن قديات كم قاسي حسابات نملعل حدا لو أنا تحسات حاجة من قستي لولاو سلطان حزبي تحسات تفاصيل ملنا بزنا برا كبابتات كبابيا ومن محدارات وورداتات كتماتات حاجة مخبارن ببيت مخري استشمو أمرارحا ناس رح ناي مجمارن سرحتي يكايد له زي بتعمل وصن كابتاتيو كم تفلتوا عمل لا تجراي كونن تزبزح كابتات تجراي بسرعات بتحجة من قست مسرت لولاوي سلطان حزبي بحد راست قبلا أبيات مخريز شو مؤمن مرار حيوم صار حزلو أو ردات هاتن بكتماتاتن جنا وصنات كابتات نزي بزاف الرسمن قدي استخدلن نعملنا بزوا مبراق عد جراتيو بزوا دو مبراق بهجر سلام دقعتن بين عد قدام حنطالو خنرأ نخلينا عم غلاون تي كتمام محدار بعلو سنفلل من محدار كتمام قلة عاتيو سنفلل نيرو بحدنتون تمساسال نجار نيرو سلازي أبتعمو سنات كبابيا ومن محدارات قاتمو تقامات فتحها توم مرارحة باتي ناي بيت مخرشمات مسرتنا بصرحهم ناي من الله سرحتي يزقبر زلو زي حقنا مخبار سرح قوينو ملأ حزبناون كحطو صنحيو باستفلالي من قدي عب مدرخات عب سلفتات باستفلالي من قد حزب حطو صنحيو سلازي أكلات ستا مس باب بركوز الله أكلات من محدارن مس حزبن قوينوم زي حق من قستاوي أسرار حاناي مخبار سرحتي بسلام أو من قدي يكايد الله حزبون باب خبابيو أبزن كبابتات زياتن بزل على من قدي يزيد قفوز الله كابزي بمبقاس أب تقرأي بهراوي كحدات زفتسم زلو حيلي ويقجلة نحنا انت تنخينا كوينات كل عاليو هزبك عمسيو زمساسلو نقرات يلعل نيرو زي كم خون كم زي خل بستفلا لي من قدي ناقلت ناصر حنا هنا هزبون حق من قستاو سلطان وتحاديبو بزي أقباب وسنات كابتات يوم حرز زلو أكلات كم زي يقبلوا من ناقلت أصانحيو سلازي كم يكون أنت حكي سو كيكون اختار رفق اللقاء حزي الوا من قستي أبتقراي يفتصمل له سممع بريتوريا يفرسل له زبل بعراي ولا دازخونو زرباتات نسمع لنا زي بتعم كاب حق زرحقه نجاريو مخنياتو جيزاو من محدار يكون سممع بريتوريا بقاندي بوانا نسوانو سراوي تجراي نحوحات اليوم سراوي تجراي سممع بريتوريا نممسع زلع على مسوات الناس خفل أيو مسزبو خوينو حوحات كأنا السمع عنا تزيز فرم أيو جيزاو من محدار متياشون زوم كلتا ناي مخات حيلتات زلع على قدس تصاوتون أب جيزاو من محدارون زلع على بصحي زلوا من أكلات يوم سلازي سممع بريتوريا نمفراس يكون جيزاو من محدار نمفراس وي الوا من قستن مفتصام زخون علامات هالأخو كم زولا أكايداتات يبلون سلازي تو أكايدا حقا من قستاو سرعات ناي مخبار سلام زتان تقراي ناي مخبار لعلنا تحقي ناي مخبار قدايو سممع بريتوريا ون تخونه عب تقمطو اوبجكتيف سوي علاماتات انترينايو كابس تقمطو قدايات حقا من قستاو سرعات ناي مخبار وي restoration of constitutional order بزبل بقلص استقمط أيو لازين حقا من قستي زخبر نسممع بريتوريا زخبر سلام نحن تنهزب زخبر قدايم بر زخونه نزيز صابع نجر أيقوننا نبتقراي بزن كابتات زياتن تفصيمو سلازي مزي تأساسي روجن استدلي نجر الله بتدقاقامي بغطتان بتزاورن نز قداي من قستي إثيوبيا يدوخ أتولو تعلق أخاتو إذا قبر صاوعيتات نسمع لنا لومي جيتاتشو عب ميديات زهو بديساوا ونترينا تمساسال تحستلو أبز حلف خلطة معلتاتون بصحفن بقالن زرو زنورو نجارات نزي زملاختيهم زو قداي زي ناي حزب تقراي قدايو زبيتاو قدايو ويوشتاو قدايو الذي حيلتات تقراي كونه حزب تقراي كعقمو موصع زخونه نجار يكون نزل وشت تقراي أو وسنات كابتات سلام تصتان حقن سرعتنا ناي مخبار قدايات نخالي سبب متقام أقباب النت أيبلون سلازي مزيتا أساسيرو ناي ناتي مخبار حقا من قستون مفراس مع بريتوريا خمس خونه زرام نجارون كم تزول قوة تخكل يكونن مع بريتوريا مسوات النت كفيل كام ممسأ زلع على حلاف النزل لهم حوحات سراوي تجراين
በዚ ጉዳይ እዚ ብምፍራስ ስምምዕ ፕሪቶሪያ ክሕመ ይኹን ክጥርጠሩ ዝኽእሉ ኣይኮነን ለዚ ዝወፁ ዘለዉ ፀለመታት ኣግባብነት ከም ዘይብሎም ከዘኻኽር ፈቱ እንታይ ደኣ ሕወሓትን ሰራዊት ትግራይን ዝብሉ ዘለዉ ምስ ስምምዕ ፕሪቶሪያ ተኣሳሲሩ ህልውና ድሕንነት መሰልን ብሄራዊ ረብሓታትን ህዝቢ ትግራይ ብዘረጋግፅ መንገዲ ስምምዕ ፕሪቶሪያ ክፍፀም እዮም ዝቃለሱን ዝሰርሑን ዘለዉ ለዘብ ዘሎ ጉዳይ ብደንቢ ክስመረሉ ይግባእ ስምምዕ ፕሪቶሪያ ይፍርስዎ ኣለዉ ዝብል ዘረባ ዝዝረብ ዘሎ ማለት ህዝቢ ትግራይ ንህዝቢ ትግራይ ኣይኮነን ህዝቢ ትግራይ ነቲ ሓቂ ይፈልጦ እዩ ስምምዕ ፕሪቶሪያ ብኣግባቡ ንምፍፃም ከምቲ ዝበልክዎ ህልውና ድሕንነት መሰልን ብሄራዊ ረብሓታትን ህዝቢ ትግራይ ብዘኽብር መንገዲ ንክረጋገፅ ሕወሓት ኮነ ሰራዊት ትግራይ ዝገብሮ ዘሎ ቃልሲ ብደንቢ ይፈልጥ እዩ ብዝግባእ ይፈልጥ እዩ ህዝቢ ትግራይ እቲ ዘረባ ዝዝረብ ዘሎ የፍርስዎ ኣለዉ ዝበሃል ዘረባ ዝዝረብ ዘሎ ኣብ ርሑቕ ንዘለዉ ነቲ ሓቂ ባይታ ክረኽብዎ ክፈልጥዎ ዘይኮነስ ብእዝኖም ንዝሰምዑ ኣካላት እዩ ዝዝረብ ዘሎ ምስ ተፈናቐልቲ ምስ ዲዲኣር ተኣሳሲሩ እውን ሓደሽቲ ዘረባታት ሎማዓንቲ እውን ክንሰምዕ ኣርፊድና ኣለና ኣቶ ጌታቸው ረዳ ዝተፈላለዩ ነገራት ክዘረብ ሰሚዕና ኣለና ተፈናቐልቲ ከይምለሱ ዝገበርና ዲዲኣር ከይፍፀም ዘዕንቀፍና ንሕና ኢና እምበር መንግስቲ ኢትዮጵያ ተወሳኺ ዝብል ዘረባ እውን ሎማዓንቲ ክዝረብ ንሰምዕ ኣለና ከምቲ ብተደጋጋሚ ክንብሎ ፀናሕና ግዝያዊ ምምሕዳር ትግራይ ዘለዉ ቁልፊ ኣመራርሓ ኣብ ምርግጋፅ ልኡላዊ ግዝኣት ትግራይ ማለት እውን ኣብ ትሕቲ ወረርቲ ዘሎ ህዝብና ሓራ ክወፅእ ልኡላውነትና ነፃ ክወፅእ ዝተፈናቐሉን ዝተሰደቱን ወገናትና ናብ መረበቶም ኣብ ምምላስ ካብ ስምምዕ ፕሪቶሪያ ወፃእ ብዝኾነ መንገዲ ምስ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ብሄራዊ ኮሚቴ ዝበሃል ኣትዮም ትልሚ ብምውፃእ ናብ ሪፈረንደም ብዝኸይድ መንገዲ ይመርሕዎ ኣለዉ ኣግባብነት የብሉን ዝብል ቃልስና ገበርና ፀኒሕና ኢና ሎማዓንቲ ተኣሚኑ ኣሎ ብግልፂ ኣሚኖም ኣለዉ ትልሚ ውፂና ነርና ኢና ከይፍፀም ዝገበርና ተፈናቐልቲ ምምላስ ከይፍፀም ዝገበርና ንሕና ኢና ዝብል ዘረባ ተዘሪቡ ኣሎ ኣብ ዲዲኣር እውን ከም ውድብ ይኹን ሰራዊት ትግራይ ህዝቢ ትግራይ ኣብ ትግራይ ዘለዉ ዕጡቋት ክወፁ ድሕንነት ናይ ህዝቢ ክሕለ ብመሰረት ስምምዕ ፕሪቶሪያ ስለዚ ዲዲኣር ክፍፀም ይግባእ እምበር ህልውናን ድሕንነትን ህዝቢ ትግራይ ኣብ ሓደጋ እናሃለወ ዕጡቋት ከይወፁ እናሃለዉ ዲዲኣር ከመይ ገይሩ ይፍፀም ዝብል ሕቶታት ይኽላዓል ፀኒሑ ለዚ ሎማዓንቲ ግን ከም ሰማዕኹሞ ዲዲኣር ቀልጢፉ ክፍፀም ኣለዎ ዝብል እዚ እውን ክንዕንቅፎ ዝፀናሕና ንሕና ኢና ዝብል ዘረባታት ይስማዕ ኣሎ ሓላፍነት ዝጎደሎ እዩ ስለዚ ምስ ተፈናቐልቲ ተኣሳሲሩ ወይ ተፈናቐልትን ዝተሰደቱ ወገናትናን ዝምልከት ከም ሕወሓት ዝሓዝናዮ ቅዋም ብተደጋጋሚ እናገለፅና ፀኒሕና ኢና ሕዚ እውን ንምድጋም ዝኣክል ኣብ ትግራይ ዝወረሩ ሓይልታት እቶም ዕጡቋት ይውፅኡ ዘይሕጋዊ ምምሕዳራት ይፍረሱ ሓደሽቲ ሰፈርቲ ናብ ዓዶም ይመለሱ ስለዚ ዝተፈናቀሉን ዝተሰደቱን ወገናት ህዝብና ናብ መረበቱ ይመለስ ስታተስ ኳ አንተ ወይ ናብ ቅድሚ ኩናት ናብ ንቡር ንመለስ ናይ ወሰን ይኹን ናይ መንነት ሕቶ እንተሃልዩ ብመሰረት ሕገ መንግስቲ እዩ ክቐርብ ዝግብኦ ዝብል ቅዋም ሒዝና እናተቃለስና ኢና ፀኒሕና ለዚ እዚ ግልጽ ዝኾነ መትከላዊ ዝኾነ ቅዋም እዩ ካብ ዝወፃእ ብዝኾነ መንገዲ ኣብ ግዝያዊ ምምሕዳር ዘለዉ ሰባት ይኸደለዉ ዝብል ዝነበረ ሎማዓንቲ ብግልፂ ወፂሎ ማለት እዩ ስለዚ ኣብ ትግራይ ከምቲ ዓንተወይ ዝበልክዎ ኣብ ትግራይ ዝግበር ዘሎ ኣብ ዝተወሰኑ ከባብታት ዝተጀመረ ሕጊ ናይ ምኽባር ምንቅስቃሳት ነዚ ሽፋን ጌርካ እቲ ጉዳይ ንድሕሪት ናይ ምምላስ ከይዲ ዝረአ ዘሎ ኣግባብነት ዘይብሉን ትክክለኛ ዘይኮነን እዩ ምስ ዲዲኣር ተኣሳሲሩ እውን ዓንተወይ ዝተንከፍክዎ ትግራይ ዝወረሩ ዕጡቋት ኣለዉ ኣብ ዝተፈላለዩ ከባብታት ትግራይ ኣብ ምዕራብ ኣብ ሰሜን ኣብ ደቡብ ኣብ ጸለምቲ ዝተፈላለዩ ከባብታት ዕጡቋት ዝወረሩ ትግራይ ኣለዉ ትግራይ ዝወረሩ ኣለዉ ስለዚ ብመሰረት ስምምዕ ፕሪቶሪያ እዞም ዕጡቋት እዚኣቶም ክወፁ ኣለዎም ብመሰረት ስምምዕ ፕሪቶሪያ እውን ውሕስ ድሕንነት ናይ ህዝቢ ትግራይ ክሕልዎ ኣሎ ስለዚ ካብ ዝተበጊስካ ዲዲኣር ክፍፀም ይኽእል እዩ ዝብል ዝሓዝናዮ ቅዋም ንዲዲኣር ምዕንቃፍ ኣይኮነን ነይሩ እዚ ዲዲኣር ንዕንቅፍ ነርና ዝብል ዝቐርብ ዘሎ ኣግባብነት የብሉን ቁልፊ ጉዳይ ክበሃል ዝደለየ ግን ብዝተፈላለየ እዋናት ከም ዝገለጽናዮ ሰራዊት ትግራይ ኣብ ዘይእዋኑ በቲንካ ህልውናን ድሕንነትን ትግራይ ወይ ህዝቢ ትግራይ ኣብ ሓደጋ ናይ ምውዳቕ ምንቅስቃስ ከም ዝኾነ ብግልፂ እናገለጽና ፀኒሕና ኢና ናይዚ ከም መቐፀልታ እውን ስልጣን ዘይብሎም ሰባት ቁልፊ መራሕቲ ሰራዊት ብምእጋድን ብምብራርን ዲዲኣር ክፍፅሙ እዮም ዝደልዩ ዘለዉ ማለት እዩ
كم مالت زي كوي ناي سراوي تجراي كل فمرحتي أبزي سلطانهم يوم زباروهم قدوهم زلوا سو تفصل منت كم زي بلو بحوحات يكون بسراوي تجراي تجليسيو جن ناي تي دي دي ار حدا أكالي مخنياتو سراوي تجراي كاب مريحنة وصا غير كاخت بتنو حزب تجراي ناب حدا كاختك على كاب زلو دلية علامة زبقسيو بدمر علامات السمم بريتوريا بطعم قلسيوم سمم بريتوريا علامو حدا تصاوتات دوم باليو كالاي حق منقستاو سرعتنا بنور مملاسيو سالساي بوليتيكاوي افلاليات بلزم مفتحيو رابعاي وحس دحننت حزب مرقاصيو حمشاي غونص بلزب تقراريب كا مفتحيو بزلاقنت مفتحيو فتحن تحتاتنتن كخبر مغباريو حويتن داغم هنصاتن مرقاصيو استفلاليو كالوتون مس زلاق سلام مرقاص تاساسرو قدات حازي سممع بريتوريا سلازي نسممع بريتوريا نزوم علامات زياتهم نمعوات حوحات حزون مس منغست إثيوبيا تقراريو كسرح زوم قدات زياتهم بسلامه ومنقدي كرقاقصو يزدلي لازي حوحات حزون بمسر سممع بريتوريا زلاق سلام كرقاقص دليت اللو خابز وصاع زخونه كالي تبقسون دليتن يلو يبلون كابز وصاع بزخونه منقدي استفلاليو صلمتات يقربيهم كاب قدم غواي جميرو حوحات مستفلاليو እንደጋው አካላት ርክብ ከም ዘለዎም ሲልካ ይቀርብ ነይሩ ኣብዝ ሓለፈ ቀረባ ዋናት ከዓ ናይ ሕወሓት መራሕቲ ወይ ናይ ሰራዊት መራሕቲ ላዕለወ ዝበሃሉ ምስ ደጋው ሓይልታት ወይ ምስ ኤርትራ ምንም ዓይነት ርክብ የብሎምን ዝብል ዘረባ ነይሩ ሎም ማዓንቲ ከዓ ተገልቢጦም ርክብ ኣሎ ዝብል ዘረባታት ከዓ ንሰምዕ ኣለና ማለት እዚ ኣብ ስምዒትን ዘይምርግጋዕን ኮይንካ ብተፈላለየ መንገዲ استفلاليو نتو وان زمتن أموقات نيتج خناتات تدريكا زوها استفلالي مرجع ستاتيو كم تفلتوا زي ناي لولا ونتنا زملكات كم تفلتوا لولا ونتزو تجراي زملكات نبري فرندم حلفنا هامنان زم ساسلو زرباتات تلمون يوصعنان زبل زرباتات يزرب نيرو لو ما عند خاطر تلم خمسة وصو بعلتهم الرجاجي صملوا كابزي حلفوا منجست إثيوبيا سمم بريتوريا باقواوي فتص من زلوا زبل بتدقاقامي زارو نيرو لو ما عند خاطر سمم بريتوريا منجست إثيوبيا نمفصام نعنكف زلنا نحنا إنا نافزلوري سلازي إتو قداي بتقلع الله بتقراي زلوا خناتات سرعات بزلوا من قد خم الرحن حزب تقراي نابزلاق سلام كأتي حويتون داق منصتون كرقاقص نقورو زلنا خمود نقورو زلنا كالسي عمت كلن حقا استمسرته قلص قواميو حزون اب تግራይ ሕግን ስርዓትን ንምኽባር ልኡላውነት ኣብያተ ምኽሪን ምርግጋጽ ልኡላውነት ህዝብን ምርግጋጽ ኣብ ዝተወሰኑ ከባቢታት ኣብ ከባቢያዊ ምምሕዳራት ዝተጀመረ ስራሕቲውን በቲ ሕገ መንግስቲ መሰረት ኣብያተ ምኽሪ ዝሸምኦም ናብ ቦታኦም ናይ ምእታው ጉዳይ እምበር ካልእ ዕላማ ይብሉ ካልእ ንጎነፅ ዝዕድም ነገር የብሉ እዚ ከዓ ብጣዕሚ ዘቤታዊ ጉዳይ እዩ ህዝቢ ትግራይ ሓይልታት ፀጥታ ትግራይ ምስ ዝምልከቶም ናይ ኣካላት ፍትሕን ምምሕዳርን ኮይኖም ከኣልይዎን ክሰርሕዎን ዝኽእሉ ጉዳይ እምበር ካብ ቁፅፅር ወፃኢ ዝኾነ ነገር ከም ዘየለ ክገልጽ ፈቱ